چونکہ تاریخ یا تاریخ دانانی ہما بہر گوشیت کہ بلوچ آریا انت و میدیائی بلوچ انت، گڑا باید انت کہ ما بیا اے گپا بچاریں کہ اے میدیا ءِ سلطنت یا میدین امپائر کدی جوڑ بیتگ و آئی ءِ حد و حدود کجا بیتگ انت و آئی تاریخ چی انت۔ ما اے گپ ءِ سرا مزید ڈسکشن کنیں۔ تاریخ دانانی گوشگ انت کہ میدیا ایران ءِ اولی آریائی کنگڈم انت۔ یعنی آریایاں اولی رندا کہ ہمے خطہ ءِ توکا یک کنگڈمے قائم کتگ، آ میڈیا ءِ بیتگ۔ تاریخ دان میڈیا ءِ سلطنت ءِ تعمیر باریگا مختلفیں نظریہ دار انت۔ بابل و نینوائی روایتانی مطابقا میدیا ءِ اولی سلطنت سارگون اول ءِ جلا وطن کتگیں یک آرین جنرل ڈیاکو ءَ 1714 قبل مسیح ءَ جوڑ کتگ ات۔ بلے اے ریاست پدا بابل و نینوائی بادشاہاں گپت و ریاست اے علاقہ پدا گوں وتا ہوار کت۔ ہیروڈوٹس ءِ مطابقا میڈیا ءِ سلطنت ءِ بانی ڈیوسس انت۔ ڈیوسس 728 قبل مسیح ءَ تا 675 ءَ میڈیا ءِ بادشاہ بیتگ۔ ہیروڈوٹس ءِ مطابقا آ زمانگ ءَ میڈیا ءِ سلطنت بحیرہ کیپسین ءِ کش و کر ءِ علاقہانی اور ناردرن ایران ءِ بازیں علاقہانی سرا مشتمل بیتگ۔ ڈیوسز ءَ چہ رند آئی ءِ بچ پروٹس میدیا ءِ حکمران بیتگ۔ پروٹس ءَ 675 عیسوی ءَ چہ بگر 653 قبل مسیح ءَ ہمے علاقہ ءَ حکمرانی کتگ۔ پروٹس ءِ کوشش بیتگ کہ آ وتی میدیائی ریاست ءَ وسیع بکنت، پمیشکا آئی ءِ پورئیں زند گوں شمالی سیتینز، جنوبی ایرانی اقوام و مغربی اشوری ریاستاں گوں جنگاں گوستگ۔ پروٹس 653 ءَ گوں آشوریانی جنگ ءَ کشگ بیت۔ آئی چہ رند کوہ قفقاز ءِ نیمگا چہ دگہ یک آریائی قبائلے سیتیاں میدیا ءِ علاقہ ءِ سرا حملہ کت اور اے علاقہ وتی قبضہ ءِ تہا زرت۔ 653 قبل مسیح ءَ چہ بگر 625 قبل مسیح تک میدیا ءِ علاقہ سیتیانی قبضہ ءِ تہا بیتگ۔ 625 قبل مسیح ءَ میدیائی قبائلاں کیخسرو یا کیکاؤس وتی لیڈر جوڑ کت۔ کیکاؤس دراصل ءَ میدیا ءِ سلطنت ءِ بانی یا بنشت ایر کنوک ڈیوسز ءِ نسل ءِ مردمے بیتگ۔ کیخسرو کیکاؤس نام سرا ہم مشہور انت۔ کیخسرو ءَ تمامیں میدیائی قبائل منظم کتنت، یک و تپاک کتنت و آہانی یک عظیمیں آرمی ءِ تشکیل دات۔ کیخسرو ءِ آرمی ءِ تعریف ہیروڈوٹس ءَ وتی کتابانی تہا ہم بیان کتگ۔ کیخسرو ءِ فوج ءِ یک اہمیں رنگے یا خوبصورتی اے بیتگ کہ کیخسرو ءِ کمانڈ توکا آئی ءِ دراہیں میدیائی قوم یا قبیلہانی الگ لباس و جتائیں نشان بیتگ انت۔ ابوالقاسم فردوسی ءَ شاہنامہ ءِ تہا کیخسرو ءِ فوج ءِ لباس، ہتھیارانی بابت ءَ تفصیلی ذکر کتگ۔ گلیں چاروکاں، ما وہدے کہ ادا میڈیا ءِ سلطنت ءِ گپ کنگاں تو شما اے تصور بکن ات کہ آرین تھیوری والا گوشگ انت کہ اے میڈین امپائر دراصل اولی بلوچ سلطنت انت۔ آرین تھیوری مطابق ءَ میڈ بلوچانی بن و بیہ انت۔ تو ما گپ کنگ ءَ اتیں کہ کیخسرو ءَ دراہیں قبائلانی یک فوجے تشکیل دات۔ اے فوج ءَ سیتین قوم میڈیا ءِ تہا شکست داتنت۔ سیتیانی یک مزنیں تعدادے میڈیا یل دات ءُ وتی اصلی ملکانی نیما واپس بیتنت، بزاں کوہ قفقاز ءِ نیمگا۔ اور بازیں جنگولیں سیتین قبائلاں کیخسرو ءِ بادشاہی منت اور کیخسرو ءِ فوج تہا شامل بیتنت۔ کیخسرو ءِ بادشاہت ءِ دور 625 قبل مسیح ءَ چہ بگر 585 قبل مسیح انت۔ کیخسرو ءَ سیاسی دانشمندی ءِ مظاہرہ کت کہ آہانی مستریں علاقائی دشمن آ زمانگ ءَ اسیریا ءِ سلطنت ات۔ اسیریا ءِ سلطنت بابل و نینوا ءِ علاقہ ءِ تہا بیتگ۔ ایشی تفصیلی ذکر ما سومیٹک تھیوری توکا کنیں۔ کیخسرو ءِ زمانگ ءَ بابل اور نینوا ءِ توکا دو مزنیں بادشاہت بیتگاں۔ یکے بیبلونیا گوشگ بیتا اور دومی اسیریا گوشگ بیتا کہ ایشانی تفصیلی ذکر ما سومیٹک تھیوری توکا کنیں۔ ادا گوشگ مطلب اش انت کہ کیخسرو ءَ وتی سیاسی مقصدانی ہاترا بابل اور نینوا ءِ بزاں بیبلونیا ءِ بادشاہ نیبو پلاسر گونا اتحاد کت۔ اے اتحاد توکا کیخسرو ءَ وتی نماسگ امائیتس ءِ سیر گوں نیبو پلاسر ءِ ولی عہد بخت نصر ءَ گوں کت۔ بخت نصر آؤکیں دور ءَ بابل اور نینوا ءِ مستریں بادشاہ جوڑ بیت۔ کیخسرو اور نیبو پلاسر ءَ 612 قبل مسیح ءَ اسیریا ءِ سرا مشترکہ فوجی حملہ کت۔ اسیریا ءِ بادشاہ اشور اوبالٹ دوئم ءَ چہ مصر ءِ حکمراناں مدد لوٹ ات، بلے مصر ءِ حکمراناں آئی ءِ مدد نہ کت۔ کیخسرو و نیبو پلاسر ءِ فوج ءَ اسیریا فتح کت اور اشوریا ءِ سرا قبضہ کت۔ اسیریا ءِ فتح کنگ ءَ چہ رند بابلی بادشاہ و میدیا ءِ بادشاہ ءِ درمیان ءَ یک سیاسی معاہدہ ءِ عمل توکا اتک۔ اے معاہدہ ءِ تحت نیبو پلاسر ءَ بیبلونیا و آئی مغربی حصہاں وتی سلطنت تہا شامل کنگ ءِ فیصلہ کت و دومی نیمگا میدیا ءِ حکومت ءَ اے حق دات کہ آ عراق ءِ برزی علاقہاں چہ بگر تا ترکی اور ایران ءِ جنوبی حصہ یا مشرقی حصہ ہاں فتح بکنت، وتی علاقہاں تہا شامل بکنت۔ اے معاہدہ چہ رند میدیا سلطنت ءِ بادشاہ کیخسرو ءَ میدیا سلطنت ءِ سیمسراناں وسیع کنگ ءِ واستہ مختلف فوجی مہمانی بنگیج کت۔ ادا ما یک کسانکیں اوشتے زیریں، اوشتا چہ رند ما کیخسرو ءِ فوجی مہمانی مزید تفصیلاں شمئے دیما بیان کنیں۔